سلام سلام كوراتن فتواتن ناتشانالي بيتسب هميني أقوم لي دك عبيت واي نحنا دخون أنا سلامية كزابير المسكن نسخاتم دما سلام كتخون لي إن نتمنهم نايلو ما عند حيزرهم لمسأخو بتعمي دس ليفيل كاوله مسكوز إيو خلت ميت كاري أبي يوتيوبوتا كارتا اللوديو ما مبراتي اللوديو بزح نجرس للو زفيديوس كمتشرشا سمعوه كلمة كل الشانالي حدث اسمهم شير لايك سبسكرايب مقبار بيتسو خونو بيتسو يسخونهم دما لايك شير ناقورهم كتاتو بتحت النحاتت معالتاو اللقو فيديو نحكم مسأكم دوليكم خونكم حواتي لايك ناقوركم أتو بيتسب زي خونكم له منم أي تقفلاي لا أحد مسكن أي توصلكمي لا أيجيد حاجة سلل توانني لايك ناقوركم سبسكرايب ناقوركم أتو كل جزء حواريتا نابوتا سلل مسا نابوتا لولو أب تقراي لولو خالي وقعي أفزي بتلي أفسدت زلنا خالي نجر سلل لركولو أنا ونتنوص حبريتا كم تسألكم يا مالتيو سلزي لفتا فيديو قبلكم يا كم تتريوا لهم زبدي زي بتعمين دس لبل أسرار حنا دس لبل بوتا أيو زبوتا زي بتعمين يسفيح كامت عند حالفة خليت تميت كاريو خليت تميت كاري كارتان على لحزب بلان جزان على لحزب عندنا دم بخليت تميت كاري له جز أيو مسرح مبونه وكم تتريوا لهم شنتيبت لوينو سالا لوينو مدك أسيوم لوينو بيانس دارك شديش تسرابيت الحز أيو زيله أيو وقعكم يجين قلت مئة كاري بلي كوبو سكاف شوعات سرابيت حمل سرح تفلت لهم قلت مئة كار مالتو قلت مئة كاري بتعم سفيحيو 104 كار لو علو حمشت سرابيت يسرح لكم اللي عندنا دما قلت مئة كار دما عند حر سفيح دوليهم كونكم سكاف شديش سرابيت بدم بغيرو سفيح براندا لحازه سفيح مربا لحازه يل ترفكم مالتو الزبوت هذه عاب كتما عدو قدوم كوينو طغا ኢትዮጵያ ንግድ ባንክ ለሐዘ ካኡለ በግልዋጥ እዩ አንጎሎ ጸርጋለሎ አካሪሁም ተወልዑ ትخولو እንደገና ደማ እንድሕር ህልዋት ኮይንኩም ለዋዓልኩም ክትሰፍሩሉ ትخولو ክትነውሩሉ ትخولو ማለት እዩ እዚ ቦታ እዚ ሐቅ ለምንጋር በጣም ይሐሪፍ ካመጠን ለሐለፈ ማለት እዩ ከም ትሪኡ ወለኩም ገዞ አሰራሩ ሐለ ቆንጆ ቦታ እዩ ብራንዳል ወይኑ ገዛል ወይኑ አሰራሩ እንግዲህ አኒ ለየለ ሆነ ከም ትሪኡ ወለኩም ቪዲዮ በዓል ገዛ በደንብ ገሩ ይሐሪ ጽል ይخليኝ ማለት እዩ الزبوت هذه كشوطو اي توهايل بعل جزا مالتي كغيرو دوليو انا جن كشوطو اي لنا حبريتا عمولا حبريتا كنغروكم يه لزبوت هذه يندحر داك تغوزو دليكم خوينو مولا حبريتا اب تحت قصر سلكي حدغلكم يه نايدلالو مالتيو بدحريو نايدلالو مسحاسو مس بعل جزا بدن بغيركم كترادادو تخوليهم انتاي دو مسيلكم بعل جزا واقع عداغا نغيرو من ايوم خوين جن اسكا 5 مليون يملول قولو مالتيو 5 مليون እንደገና ድርድር አለው ይሉምኒዮ 4 ገለኩ ኮሎ ዮም ሰባይ ማለትዩ በጣም ድርድር አለው ይሉምኒዮ እንድሕር ተዳራዲርኻ ኮይንካ በዓል ገዛና ሸዋጢ ደላል ማእከል ገይርካ ክጎድለክ ኮሎ ዮም حواتي እንድሕር ይውሉ ይመስለኩም በዓል ገዛ ማለትዩ እንድሕር ድርድር ሃልይዎ ድርድር አለው እዩ እንድሕር ድርድር ለይውሉ ናይ መጨረሻ ዋጋ ተዋዓኢሎም ከዓ ናይ መጨረሻ ዋጋ ኢሎም ዮም ሁሉ ጊዜ ልነግሩን ማለትዩ ስለዚ እዚ ቦታ እዚ ከዓ ተዳራዲርኩም ደላለ ማእከል ገይርኩም ሃምዝልወልኩም ማለትዩ ሸዋጥና ለዋጥ ኮይነኻ ተዳራዲርካ እስካብ 4 ገለ ክውክሉ እዮም ብቻ ግን ቃዕም ዘለኩም መስባት ልኡል አክል ቅርሽ እንድሃለተይ ገዚእ ካለ እዚ ቦታ እዚ ሲ ሃምዚ ዓይነት ገዛና ሃምዚ ዓይነት ቦታ ክትገዝእ ከለኻሲ እንድሕር ዳኣዋን ቃዕም ሃሊካሲ ምንም የዘየናስ ሕዋተይና ቃዕም ዘለኩም አሰባት ቁፅሪ ስልክ ከሓድግልኩም የደጊ መደጋጊ መልውለኩም ለኹ እዛ ቦታ እዚ አቡቻ ከይተ አምልጥልኩም ቃዕም ዘለኩም አሰባት እምበር ኣብ ዓዲ ጉዶም ለኹ ሕዚ እስካብ 1.5 ካርታ ዘሎ ማይ መብራህቲ ዘሎ ምስ ሓደ ገዙ ብጣዕሚ እንዲያም ረኺሱ ነይሩ ማለት እዩ ሕዚ ቦታ እዚ ዝልሓለፈ ግዜታት ካልሆን እስካብ 7 እስካብ 8 ከውጽ ነይሩ እዩ ተረዲኡኩም ንሕዋተይ ሕዚ ግን ብጣዕሚ ይመስለሎ ኩነታት ዓድናለ ካልኣይ ነገር ሞት ቦታ ለ ብጣዕሚ ረኺሱ ንዮ ሓንቲ ሓፍትናሲ ታይል በሃል ፕሮሰስ ዳብዚ ዘረባምቢ እንታይላትኒ ብመሰንጀርሲ ኣብ ከተማ መቐለሲ እስካብ 800 እስካብ 700 ሽወጥ ለተዋሃዩ ታይናት ክባር ኢላትኒ ዋ አትን ሕዋቲ አውዚ ኮይነክን ሱልክን ለግነክን ሰብ ቦታ ክንገዝኢና ገለታት እንድሕር ትብላ ነትሲ ኣብ ከተማ መቐለሲ ከመጌርካ እዩ 7 ልግነ ወይ ተሓራስ ቦታ ዶ ስቁኢሎም ሸዊዶም ሸዋዊጦም ክሸጥዎ ተኮይን ዳምበር ኣብዚ ሕስ ሰዓት ይቅር ኣብ ከተማ መቐለ ለኣፊ ይምቤ ካወሰና ወሰኑ ስኢሉ ማይ ለይውሉ ቦታ ብለኩም ለኳነ ማይ ለይውሉ ቦታ እስካብ 1.2 እስካብ 1.1 እዩ ዘሎ ስለዚ ኣብ ከተማ መቐለሲ ከመጌርካ 7 ይርከብ ካርና ያረኺሱን እናንተ ባህለሲ በቃል ተደብረ እዩ ይመስለናል ማለት እዩ እና ቦታ ክትገዝእ ተኮይንካ ቀሲልካ ርኢካ አሰናዲኻ ብዙሕ ነገር አሎ ኣብ ተሓራስ ቦታ ኣብ መቐለ ገዝኢና ልከ ልውሉለኮ አሎ ኣብ ዓዲ ማለት እዩ በቃ ተወሰና ወሰንሲ ማእከል ከተማ ልመስሎ መሰባት ሰለው ተረዲኡኩም ንሕዋተይ
أوزي لي مسلو مسيرها قرشنا لأخا مخع زيادة تقول للنزيا زيادة تقول للنزيا أنا بالخا لتا ندحر قعم زي بالخا وين خا خالي ملي خنا لها ندحر 15 10 قولي لك كواس بعلقة بهيوت لذي أنت عيك بالدليا عبكتو ما مقالة منم يلي شو عاد تشمونته يخا بقى اسكاف سلسته نطوي اسكاف التنطو حمشته علو اسكاف التنطو حمشتنا اسكاف سلسته نطوي علو أبصر كارون همو اسكاف سلسته نطو حمشته اسكاف 4 نطو حمشته ككم بوتونا ككم ديزاينو جزا أسرارحنا بزح نجرلو سلازي أحواتي كي تشودا أو زي هن بقى بوتارك يسدني همزة عين سدقوا إننا يندحر العيل خنهم لحوات خني الولد خني هاري لهم كاو كتما مقالوات يوم لفتنا يتحرسوا بوتاخيلهم بس هل استميت بقى تميت لقوا وزل حالة في الجزء اللي نحواتنا عرفتنا علوا مالتو هاو كتما مقالي لبها الحد النتوسي أمس مقاليو بحال نجر بيرقم سمس مقاليو توهيلو وسنا زلوا بتعمي سو شو ولا مالتو جين خا بيت البلد قطريو ما مراتو ولا يهاليو خوين جين أيو كارتا أتوي خزي تزاجيوم يوم كارتا الكاتو جين تلحست منهم سأجمل اللي هوني سلك سلة أتين دقيق تحواتي معري لو من قيل لهم مالتيو عفتو تحرس جين بخلت 100 بسلست 100 ب400 الناجوزو أو زو خوين نقول بزو نجر بقى جزينا طرح جزينا يبيت بوتاكو هامي مهان كوي تفلت عفتو نبار حستو نورمال من بتجريولي نبار حستو كارتا كالمسكة حبتشات سبة كابتو عيسى طرح يكون بي عفتو تحرس جين بمنجستي قدام أي نجر أي فكري مالتيو منهم أي فكري مخنياتو عفت حراسي لتحراسي اخلد عنبر لتحراسي تايبها لمنوريا بوتاسي هوني منغستي هو سلازي امنا يتحراس لاجز اسب بزح نجر حواتنا ليمسلو مسيلن ገጽን መርአይ ለይብልን ጨጉርና መሊጡ ካባዕለ ይድሕዙ ማለት እዩ ምንም ኣብዚ አኮይንካ በቃ ሃምዚ ንብልሞ ለውጥ ለውሉ ማለት እዩ እና ፕሊስ ኣብ ከተማ መቀለስ ካብ 7-8 ይኻ ኣይግነ ይሕዋቲ ምንም ለየለ ይቅሮ ኣብ መቀለሲ ይብሉ ሐቅ ያ ዘረባይ ማለት እዩ ይቅሮ ኣብ ከተማ መቀለ ኣብ ባሕሩ ክርከብ 7-8 ሲ ኣፍቱ ወሰና ወሰንውን 7-8 ኣይርከቢ የለውን እቱ ወሰና ወሰን ደለውን ብርግጽ ላብ ከተማ ኣትዮም እንዲዮም ግን ተቆፂሩ እዩ ኮይኑ ግን ማይ ለለዎ አሎ ማይ ለውል ኸዓ አሎ ብዙሕ ነገር አሎ ብቦቶና ዓሉስ አሎ እና ብዝኾነ ዝሮ ናይሎም ማዓንቲ እዚኣ ትመስል ነራ ብቻ ግን ልዛ ቦታ እዚኣ ቃዓሚ ዘለኩም ኣሕዋተይ በተለይ ኣብ ደገ ለገዛእኹም ድሕር ኣጸኒሕኩም ኮይንኩም ሃምዚ ዓይነት ገዛ ክትረክብ ከለኻ ብጣዕሚ እዩ ደስ ልብል ልክትነብረሉ ልክትቕመጠሉ በቃ ምስ በዓልቲ ገዛኻ ምስ ደቅኻ ዘና ኢልኻ ፈካ ኢልኻ ላፍቲ ኢልኻ ትነብረሉ ሃምዚ ዓይነት ገዛ ክርኢ ከለኹ ኣነ عمو كابيم صايت وانا ነገር ሃምዚ ዓይነት ቦታ ገዛ ክሽወጥ ተተውሃይለ ኸዓ ማለት እዩ ልምታየውማ መጀመሪያ ነገር ሰሪሖምዎ ልምታየውም ክሽጡ ወይ ዝብል ማለት እዩ ገረምበይ ሃመሲ ብዙሕ ነገር በተለይ ኣሕዋትና ኣሕዋት ደቅማትናይ ስቆይሎም በቃ ላፍት ስደት ይሞጽሞ ካው ኸዓ ወላዲ ቦትኡ ሸይጡ ድዩ ገዝኡ ሸይጡ ድዩ ብዕራይ ሸይጡ ድዩ ልኾነ ነገር ሸዋዊጥ ኸዓ ልታንትፋስ መሕደር ይሰደሎ ማለት እዩ ስለዚ ሃምዚ ጸገም ይዘሎ ዓድና ተለይፍ ቆዲ ልልብያ ይኸዱ ተለይፍ ቆዲ ስዑድ عرب لبعلا لبيا يا خوينا نيا بحر الشجر خا سعود عرب لركبين مسلم راغو الشجر خا 10 عاتي خاي مسلم نا عدلو له حزبي بتعم كمتن الحلف ايو انتن خوينا سلامنا طرح يوردنا ابعدنا سرحنا نولعلو حواتنا حوادق متناي ابعدهم صريحهم لبي مملك ولعم بيتشا سلام يوردلنا كل ነገር ክረክሰልና همز النوري اقع سلام يزدلم وحواتي معري بوتا جزانا يو جزا صرحنا يومن ترجموا يقول ندح سلام زي يقولوا سلازي سلام يوردنا أنوركو زبوتا زي أجين قعم زلكم حواتي قطع لو سلي لحلفت طريق البحال اللي ولا حزي 5 مليون دا خفولم بي احواتي ذكرى جزا 6 تسرابي 7 تسرابي كندي جزا هندي قرش هامل كار انغدي تفلطوا لكم سلازي محغوس እዩ همزي عينت جزا كتركب كلها قرش تحليكا كتشبيل مخفالينا احواتي بزح سب سللو زحبريتا زي لقامت بزح سب سللو لدل سب سللو شير غورلي شيرنا لايك ايتحمو مالتيو لايك نحرغيركم بعلو يوتيوب لا بزح يو انت نغورنا نايرو معنت ودي يبدي اكفل لكم يس